This program is sponsored by Supreme Universal, Beyond Spaces, Vivekanand Education Society, Sadguru Travels Dubai. Think travel, think us. صرف سنڌي ڳالهائڻ وارن جي لاء ئي آهي هي سنهرو موقعو. ستگرو ٽريولز دبئي سان ملي لڳائي ٿا سگهو پنهنجي هنر جو چوڪو. Vasdev Khiyalani, C N V consultants, C N V engineering private limited, we live in service. This program is co-sponsored by Jet King, training right تو career bright, Suman Ramesh Tulsiani charitable trust, P Kandhari properties L L P, a guild of professional realtors. Sindhu Darshan. Sindhu Darshan, ڳايون وڄايون، ٻولي بچايون. ها ته پٽ گڊ لڪ، تون تيار آهين نه پنهنجي ٽيسٽ جي لاء؟ جي سر، ريڊي آهيان. ڏس، مان توسان سوال ٿو پڇان ۽ توکي سڀئي سوالن جو آنسر جيڪو آهي اهو سٺي نموني سان ڏيڻو آهي، ٺيڪ آ؟ مان توکي ڏيان ٿو هڪ منٽ، هڪ منٽ ۾ سڄو ريوائيز ڪري ڇڏ، ان کان پوء تنهنجو ٽيسٽ هڪ منٽ جي لاء، تنهنجو هڪ منٽ اسٽارٽ ٿو ٿئي. هاڻي. ها هاڻي گلڪ اسان شروع ڪيون ٿا ٽيسٽ ٺيڪ آ تون ريڊي آهين؟ ها ريڊي آهيان ريڊي آهيان. ها ڏس پهريون سوال آهي مون کي هيء ٻڌاء هي جيڪو لال قلعو آهي هي ڪنهن ٺاتو آ؟ لال قلعو، سر ڏاڍو ئي سمپل سوال آهي. لال قلعو ڏسو آهي ته جام وڏو ته هن کي ٺاهڻ ۾ هڪ ماڻهو کي ته ڏاڍي تڪليف ٿي ويندي ته گهڻا ئي ماڻهو گهڻا ئي مزدور ملي ڪري هي لال قلعي کي ٺاهيو آهي. هيجان چريو ٿي ويو آهين ڇا؟ توکي هي خبر ڪانهي ڪي لال قلعو ڪنهن ٺاتيو آهي؟ ها گهڻا ئي مزدور ٺاتا هوندا. ڏس سوالن جو جواب کپي سٺي نموني ۾ ادر وائيز مان جيڪو آهيان ڏاڍو پٺو ماڻهو آهيان. ٺيڪ آ سر ٺيڪ آ. ٻيو سوال ڪيان ٿو. ها ٻيو سوال هي آهي مون کي هاڻي هي ٻڌاء ڪي هي گانڌي جينتي ڇا ٿيندي آهي؟ ها گانڌي جينتي گانڌي گانڌي جي ته ٿي ويا اسان جا باپو نوٽ تي به آهن. اري واه ڀئي توکي ته خبر آهي ڪمال ٿي وئي گل ڪمال ٿي وئي. باقي هي جينتي آنٽي ڪير آهي هي مون کي خبر ڪانهي. ها جينتي آنٽي ها اري ڌيجا تون چريو ٿي ويو آهين ڇا؟ هيترو توکي پڙهايو هيترو توکي پڙهايو ان کان پوء به توکي هي خبر ڪانهي ڪي گانڌي جينتي ڇا ٿيندي آهي؟ اڄ مان توکي ڇڏندم نه نه نه. هاڻي ٽيون سوال اچي ٿو. توکي مون کي اهو ٻڌائڻو آهي ڪي اهڙي ڪهڙي شيء آهي جيڪا هڪ جڳهه تي به رهي ڪري سڄي دنيا ۾ گهمي ٿي سگهي. اهي سوال ته رليٽيڊ مودي جيء سان آهي پر پر مان ڏيان ٿو. ها هيء آهي منهنجي ماء جو آشيرواد. ڇا؟ ها سر منهنجي ماء چيو ڪي پٽ تون دنيا ۾ ڪاٿي به وڃ. منهنجو آشيرواد سدائين تنهنجي ساڻ ٿيندو. اري ڌيجان! چريو ٿي ويو آهين ڇا؟ پاڳل ٿي ويو آهين ڇا؟ توکي عقل وقل آهي يا نه آهي؟ پڇان ڇا ٿو، جواب ڇا ٿو ڏي؟ اري مون کي ته هن هن دفعي مون کي لڳي ٿو تون ويو ايگزام ۾ تون ويو. پاس نه ٿيڻ وارو آهي ماڻهو تون. تون ماڻهو ئي ماڻهو ئي گهٽيا آهي. سر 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 تون ڪالو محل آهي ماڻهو ئي ناهي تون. هاڻي هاڻي هي آخري سوال مان توکان پڇان ٿو اوڪي توکي جيڪو مان چوان ٿو اهو توکي فاسٽ فاسٽ چوڻو آهي ٺيڪ آ ڊن انگلش ۾ آهي ڌيان رکجانء ها English road roller load loader ها road roller load loader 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 هاڻي توکي فاسٽ فاسٽ چوڻو آ. لوڊ لوڊر لوڊ لولر. اري ڊجال لوڊ لولر نهين road roller load loader. Load لولر road لولر. لولر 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 نهين. اري ڀئي توهان کي چوان ٿو road roller load roller. Load لولر load لولر. تنهنجي چڪر ۾ منهنجو به غلط ٿو ٿئي. Road roller load loader road roller load loader road roller load loader road roller load loader ائين. Load loader road loader load loader road loader load loader road loader load loader road loader. اري ڀئي ريجان توکي ته ڪجهه اچي ئي ڪانه ٿو. اچڻ the تنهنجي ماء پيء کي اچڻ the مان ڪيان ٿو تنهنجي شڪايت. اري ڀئي ڪجهه اچي ئي ڪانه ٿو هن کي نه هي اچي ٿو نه هو اچي ٿو نه هي اچي ٿو نه هائو اچي ٿو. ڪجهه خبر به آهي هتي پڙهڻ ايندو آهي ڇا ڪرڻ ايندو آهي ها ڀئي تون ته منهنجي زندگي خراب ڪري ڇڏيو منهنجو نالو ماستر جيڪو آهي منهنجي نالي کان پهريون جيڪو ماستر لڳيو آهي تو هن جي مٿي مٽي ٿو پائي چريا ڌيجا بس وڌيڪ ٿا ڳالهايو توهان ائين ته مون سان ڪوئي نه ڳالهائيندو آهي منهنجي گهر ۾ به مان ننڍو ٻار آهيان نه توهان کي وڌيڪ ايندو آهي نه توهان هيئن ڳالهايو ها. چڪ لڳ چيچا چو چڪ لورم گنڊو ونڊو لڪ رڪ ٽم اڪو ٽڪو اڙي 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 گو اڙي پا اڙي پا چڪ چڪ چو گلي گلي مل سل سل مل مڪ رڪ بڪ بڪ ري ٽڪ بڪ ري چڪ رڪ وڪو چڪو سل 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 گو پڪڙ دم چڪڙ دم چڪ چڪ چو. ماستر ته ويو.